سلاف خوشکو برین هجا افدم و همی دمت ود باش بن به خوشحالین جوان منی بو ود گل هواین برایز بو پیشکش کردن خلکگانی جی برنامه اکونومی برنامه آبوری کل هفتیانه لکنال بادینان ساعت و روسا لرادیو دنگ بادینان دیتا وشاندن خوشکو برین هجا بو آزراندن و بحث کرنا مجارة في هفتیه بحقیقت ما بابتك هل بجارتي كو احتمال ام شوية دو خلقا ام بردامی پی بدین اجبر کو بابت که یگری دای بازار تریما کوستانه و هر وسا بازار عراقی و کو اوجی دیارده اغراق اقتصادی اود بجنه پرکرن و نقوم کرنا بازاری یان فتساندنا بازار هریما کوستانه بکالا و شمکت بیانی طبعا دیارده که افروکل بازار مدى هیا کو بداخه و طبعا نه افروکه هیا و بوماوی چندین ساله هیا و بردوامه و نخواست ما پشتی 2003 او جی نبونا برهمه نافخویه برهمه لوکالی برهمه خومالی جبر وی که جی دبرب کنه بازار ما افروکایت پر بوین شمک و کالایت بیانی و او بیزاعی بیانی اوی افروکا داخلی هنما کسانیت بیت و بازاریت بیت حقیقت بر خود کنه بیا بو یهو کارک و بازاریت ما فتسن افوان کالا و شمکا و بیتا هوکاری و چندشی کو بازار ما خمالی تدا گشه نکد جبر کو وقت بینین کو اف بازار بیانی بسعر کو ارزان و باید که ارزان تترسی که دا بله خود کنه گلک کارتی کنه که خراب السر بازاریت کد و سر برهم خمالی دا سکنه طبعا بو في دیارده وکو دیارده اومد بجنه اغراق طبعا ام کردی ام بجنه في دیارده پرکرن و نقوم کرنا بازاری آن فتساندنا بازاری به شمک و کالاین بیانی به عربیت بجنه اغراق اقتصادی به انگلیسیت بجنه اکونومیک دومپینگ اف دیارده کو بلینو کجی السرآست تقریبا کمالکا ناوند و زانینگهت عراقی دا بردوام اف بحث دیتا کرن و بردوام طبعا ام جارهات یا آزراندن و تأثیرات و کارتی که نت به دیار کردی سر آبوری عراقی چون که افروکا وقت طولات اگه بیت برهم خوی محلی و خمالی نبید بگمان افروکا دی ساحه و دی گورپان و بازار دی بو برهمی بیانی مینید هر وقت افروکا بینین یعنی البازار تریما کورسانی دا تشتکی تو نبینی که بیجیه و برهمه که خمالی بیت و تأثیر خو کارتی که ناخول سر بازاری هبیت و سر فروشتنی هبیت و هر وصال سر زیاده کرنا دهات نتوایتی هبیتن لهرما کورسانه ام العراق و هرما کورسانه بتنی ام بجیلین زیاده کرنا برهمی پتروله و نفته و يعني ولاتك يا ريعي ولاتك و حتى نو كنشيا يا خوشوي طنقافيا رزقار كت او طنقافيات بجنة دولتها ريعي ياكو تنيا بتني وكو همشين بيجين اعتماد و بيش بسنه بدهات النفتت كت كو اوجي مال ويران يكا مظن بو ملتي ما تشكريا و جي داخل جي كو بدينو كجي ما چندين خلقا دا آماجه في چندي كريا سياسة حكمة هرما كورسانه سياسة عراق بشيوه كي گشتي نشياينا بشتيد سالة 2003 بندو عبرات المجوية ورد بگرن و حول بدن كو آبوريا في ولاتي آبوريا كا همه جور بيت آبوريا بيت يعني مصادر و سرچاويت بيت دهات فربن يعني وكو بيجن فرجور بن احتمال بكاتا سر كشتوكالي سر بيشا سازي سر بازگانيت سر كاربي سر گشتياري سر كومالكا او سيكتريت گرنك اويتكا اوكا ناف آبوريا دا الولات بیانی دا ام بینین که دوره کی گلک مزن هی بو چیکرنا دهات نتواتی و بهر وصا بو چیکرنا دخل قومی جه داخل کوبتنی امین مجیل بوین اب چیکرنا مشین بیجین اب زیاده کرنا برهم پترول فروتنا و البازار تریما کوسانی دا والعراقش طبعا اف دیار ده بردوام کو جهه رخنیه و جهه تبینیه جبر کو ضرر و زیانه که گلک مزن اتگهینتا آبویا وی ولاتی اب همی لاینت خوبه لورا وكو عنوانها كان بريخو بكني وكو ناو نيشانه كر والد ما بمديار كان كو ام بيجنا في ديار دي نقوم كرنو و هروصا
پرکرنا بازاری به شمک و کالایت بیانی داسا کنی افروکا او دیارده چند اسیرات و سر چند کاریگریت خوی سلبی یت نگاتیف یت نرینی هنال سر بازاری ولی کریه که افروکا بازار ما گشته نکد و برهمه ته خمالی که افروکا توب دست خود چید کی و حول بده که ببیا خدانه برهمه که خمالی چوای که بیا آسان که تریکاوی وان سکترت آبوری دال هرما کردستانه بشوی که چاو تو تشتکی گریده وسط آبوری ما یا گریدای و نه هیلن که بشوی که اف آبوری گشیب کد و ببیتا اگری زیده کرنا سرچوی دهاتی لهرما کردستانی دا لول اف دیارده افروکا سر آس دنیای ولاتن نشنی پیگشتی ولاتن دوری بحقیقت یا بویا کارسات اکام ماسند اجبرکو ماكو بيجين برامينري بياني شركات دوان كومبانياتون يعني هندك تشتافريت كان بازاري ما براسي سعره وجلك ارزانترش كلفا تشيكرناوي يعني چما يعني اف سياستا تتريبا برنا هكا وقالت وچنا بو چاورو كده برف كي هندك قالو شمكت هرما كوساني داي همان او قالو شمك برخ كي البازار تركيا دا بازار ايران و در و ولات عربي دي برف كي جلك جرانن بو چاورو كده هرما كوساني ارزانن يعني چه سياستا تتريبا برن شلاي حكمت هرمه و شلاي عراقي و بشوكي گشتي آیا اول برجواندیا آبوری دایا آن برجواندیا کی دایا یعنی اف سیاسته و بردامیا و سیاسته بوچی هول نادن دعما پیش سازی و معمل و پروژه و مشاريعات خويد ناف خوينا كان بهندك وتبرهمك خماليه وطنيه نشتيماني هبيتن افروكا بلاتا كارجه هبن خدان المجموعه كارجه هبن كو صدان كري كارتا وخلكتا افروكا تدا شول كربا بابا درفتك مصدرك معيشي بو في خلكي افروكا ما بس تجارته وبينا وداخلك وكيل يجيب نا طولاتك هي نشنقصلك نا بنية تحتية نا مشاريع نا اقتصاد نا آبوري تشتك في ولاتي دا نما يعبنا بيوي بتني تجارتك او بازارتك بينا بازار وصاحب وبرهم وكالا البياني لو رب حقت يعني مدفياك وانه رهند في ديار كانوا هو كارت ويك ها بوچ اف ديار دا پیدا بيت هو كارت ويچنا آيا دستك بستا آيا اف سياسات الحكومية سياسات آبوريات بجنه سياسات اقتصادية وي ولاتي دا آيا افند بنا هو كار كوينه برهمي خمالي گشنه كد آيا اهمال کرنا حکمت ابو وی بیاوی آیا سبب کی دی هيا آیا اوا ولاتی نکو ام بشین پیورت ولاتی الدفع بن چه تشتا يعني دویتن ام وی دیار کین يعني حتی کنی تو هما دیگریدای آبوریا جهانی و بین آبوریا وان ولات الدوروبر دی چه سیکات یا پر الهمی کالا شمکت دولت الدوروبر الدمرک داده بره که چد بر همه که تی نافخویل و سیکدانینه ایدن پا چت فروشی چت کرید چه برهمینی ده چه ولاتك آواکی شنگست و آواکی بنمایت و آبوری دمکم کی ده چه مواجهات تحديات وقف وتحديات الدروي که هکرها صبیت خو اعلان کرده بیا دولت و ده دولت اعلان کی و ریبرنا دولت و حکمرانیه يعني ده چه صبر بچید لو رب حقت يعني مدجا و دیار دیش رو بکین اجبرکو دیار دکا گلک مهمه وكو ما بس هكا ساكن يعني ما بس بركرون نقوم كرنا بازاري تشيا بازاري هرمي طبعا ديار ده كانت بجني فرستنا كالاو شمكت براميناي السر آسنا خوي البازار الدروي ده بهاي كي كم ترجت تشوناوي يعني السلعة كالا دي بتهيتنا في ولاتي ده دي بتداخلي ولاتي بيت بسعرك جلك ارزان جوي سعره بهات يشكرن الناف ولاتي توي دايت اصلي يعني بونو منا قالوا شما كندا جرادير تركيا هنا تشيكرن بار که کلفاوی گلک زیادترش فی بهای که افروک البازار دهوکی و حولی السلیمانی دا تفروشی يعني دي بالك كي جلك ارزان تنفروتن بوشي سبب چيه كيف سياسة ريفت بات آيات خدمة آبود يوم ديكا ناكت تاجرن كو مصلحته ود قال في سياسة يد قال وكود بيشن في بركنا في بازارية بازاري تبوشي نشد قشيب كات تبونا شي معملة وبروجا ومعملة فانتشتا وبروجا أوبكي زحمة اقتداء هي چه توجه هي بو في آراسلي حكمت بو دعما كرت تايبت ناكت بو پشتوانيا تاجر ناكت بو پشتوانيا سرمایه داری ناکد غیر اینه خلق تنه مستفیده في عملیه و تجارته و بریکتوها پر بنو و برجامدیت وای تایبت و چاوه وال برجامدیا گشتی و ابویا ولاتی نینه اجبلی و چند تشجدی نینه لو رفت دیارده بحقیقت یعنی دیارده که گله خطره اجبر فيه كي جي ما هول دايك و
وەکو بێژین چەند ڕەهەندێکی دوێ مشکلەیە دەینە دیارکردن. ئارمان ji vê siyasetê çi ye wekû armanc wekû hedef. طبعا هدف اولي اويا كو دا منافسه نايليت يعني ركابريه البازاري ومانفيا بازاري بوي كومبانيا قورخكار يانكو احتكاري يانكو او شركات كو تتعامل جل كي وكو بربرس سياسي يان تاجر في ولاتي يان نخبات تاجرة افيد كو مستفيد والقازنجة كي سريع تقرن ابتني طبعا برجوان ديوا ياد في چند داهي لورا افريكا اتفاقيات النيف دولتي يت بازرگانيا نيف دولتي يت ريخراوا اوان بجني WTO و ريخراوا بازرگانيا جهاني افريكا مرجت هين بو بيكي عراق اول تقريبا 2005 جاء محاولات كانت ومفاوضات او دي تشتوي منظمه دا ودي بيجري مرج النيف دولتي كانت حتى في طبعا عراقي تشتك بيجري بينك ياك افريكا النافان ريخراوا النيف دولتي دا جهوي بتا ديار كرنو جهوي انكو جيخو بغريت وكو ولاتك وكو خدان سيستم وكو خدان مؤسسات اجبر فيك يجي هدف سركي وبرجوانديا سركي ادفيديا ديا اغراق اقتصاديه كو افريكا سيكي دا تشبيت او بجني اغراق تجاري همي اوي داكو منافسه نهليت ونهليت شي كومبانيات ديت محلي بيدا بن ومنافسه وركابريه قلبي برهمي بياني بكد تاوكو صاحبتني بوان كومبانيا بمينيت او كومبانيات كو جريداينا برجوانديتوان عندك نخبكا تجاره ونافي ولاتي داو مستفيد نشرب حكي سريع وخما وادانينا كو انه اقتصادي دا بيش كفيت وبيا خدان معمل بروجه خدان بنيك اقتصادي جرخانه كابوري بوانا خما لورا ارمانجا السركي افيا طبعا باش هدف السياسي تين مبررات السياسيه تين احتمال الهمي هو كار السياسيين البشويكي تاوا كنت نبيا خدان برهم نبيا خدان بنياد تحتي داكو همي قاوه چاوه تل وان ولاتا بيت و چاوه تل بردسوا بيت و چاوه مل بردسوا بيت كا كنگي دل شكي دنمو دي كنگي جلكيوا كرينو دي كنگي كالوباليت وايت الكتروني كرين دي كنگي كالوباليت نافمالي كرين كنگي دي خوراكيوا كرين يعني بهمي تشتادي والدكت كنت همي قاف كي محتاج جوابي اشكالا و شمكت بچيك حتى تجي كالا و شمكت مصن بجا كراسيت خوراكي بقرا كراسيت آودان كرني بقرا كراسيت الكتروني نافمالي كالوبالي مازن اوتومبيل تشتي مازن يا انشائي امان تشتادي والدكت كو همي قاف كي تلواب كري هذا ياكو اف سياسة حتى نوكل هريما كردستاني تتريبا برن بلا بيت تحديا بكن او بربرسن مايت كو افريكا حكمرانية الفي ولاتيت كان بلا بين جو يخوب دنا عقل اكاديمي جو يخوب دنا بوچون ورخنيا مروفت اكاديمي ناوندت اكاديمية زانكوا كو بردام وان كونغرا و كونفرانسا و ندوا و وركشوبات كاين هدفها ماجي همي اباكو افولاتا برافولاتا كي بتشيت بيتا خدان بنا مايت خويت ابوري جيرخانا خويا ابوري صبي سريفي ولاتي بلن بيت نافهمي ولاتان ده نا ولاتا كي باشكو بيتو ديفالانج بيتو اش كرف سي حتى جيتا مازنترين كالا شمكتو محتاجي دست تركابي و ايراني بي و صيني بي و ولاتن دورو بربي اوه كيشكو مازنا اوه او كلا مازن ياكو افريكا الناخي ما تجيني تو ناخي حتى كيكو افريكا تچنك يا بو بيش خصنا في ولاتي يعني درس كنا كان معملك او كارجه كي داغرتنا عندك كالا شمك او اويت كو افريكا بين دهوكي و هبلير السليمانيه و يعني وان مدد وان 20 سال بودي ده معقول هن الشيء نتشكي بكن معقول يعني توجهك نبويا في ولاتيك وانه بري كرت تايبات خرد كد وبري سرمايه محلي بدتا افاكرنا بروجيت ابوي استراتيجي هما هندي مديتي هندي باره شويه وا بروجا دا يشوى نافبواري نفته دا افاكرنا شقه وعمارات بلن بينو شقه بلن بينو يعني اكافيغا الباجري ما بس شقه اوتيلا جيبين يدر دي بنا كافل تماما هما هالوی دهوکی اما بس عندك فندق دهوکی دا وعندك بروجه سياحيه بتكو تشيبو ناف دهوکی دا اتقال عندك شقه وعماره هما جيبين يدري دهوك دي بيتا گوندكي كافل كا بنية تحتي كا بروجه استراتيجي كا معمل كا ريكوبان كا مترو انفاق كا ريكوبان متطور تشكيليا بو في غلاطي هو تشكيليا بس بيجلمن لورا بحقت يعني الابو يدا ام بقالك في موضوعي بجرينجي والجرين خوشكو برين هيجا ورخنا مجي همي رخنا كاوكرا يفيدارين كوينه اف ولاتا افت حكمرانيه في ولاتي كان جارك دي مراجعتها وان سياسات خود كان كو حتى نو ك اف سياسات هاتينا ريفا بنن بيافي ابو يدا ضربك ام جلا جوشنده يا ابو يا ولاتي داي وهكر بردام بين سيرفي كيش بالك
ام چه استفاده الوان مقاومات ناکن اگر این پیدا بونه دیارده نقم کردن بازاری بشمکن بیانی چیه خورزگار کنش بر همه زیده و فروشتن اول بازار بیانی به های ارزان چون اوان کمپانیا طبعا گلک بر همی بر هنتینن دهن بر همی بوتاینن یعنی شرکات مازنن کمپانیات وکو امشی بشین بر فرهن انتاجی های پروژه تاین معامله تاین هن انتاجی دی بوتا چیکت دیوالتا کت کتو کو بردام یعنی اف انتاجه که فایض های بیت انتاجه که زیده لو را بو خو قرطال کردن جوی بر همی زیده دی محاوله کن طبعا بسعر که ارزان فروشن دا چه رکابر و منافسه پیدا نبید هر وصاوک آلا وکی جیبو پته پراندنا بازار تناردکاریه و قایم کردن پیگاه خول بازار بیانی دا اوجی ایکش اسبابت کو وکو بیجین اگر این پیدا بونا و دیارده الناف بازار مدا طبعا او شركات تركي ومعملتوان وبروجيتوان ان الصيني برخ ابو ياسيني يعني بروجي دي بوتا روجان دي بوتا صدام طنت برهمي بوتا انتاجي تشيغت ايه طبعا شركات المازون يعني في شركات تشي شركه محلي نشتن منافسه وابكتن لو راكتو حاولنا ديكو انه الترناتيفي ببنياو شركات بديل وبروجيت بديل ومشاريع بديل بهنده کوشینا کتو وی پاره همیه بیادر و ولاتی اب پاره چیتا در و ولاتی بو کرینا شمک و کالا اب پاره که تا پروژه خواه بانو تا بر همه خوی ناف خوی هبای اب پاره دا بوتا ناف خوی ولاتی دا مینی تبا هدا خدمت آبوریا تکتن یعنی آبوریا موکو آبوریا محلی بس وقتی تو شکل عالمه که تکری بیانی طبعا خو پاره دی چیتا در و پاره البریکامت چیتا در و چیت بو برجوان دیوان شیناکو ام تشتی فروشینا و او تشتی فروشنما یعنی کواتل وره او پاره وره در کوین صدان نوت پاره در کوین شیناکو 110 پاره بوما بیت او پاره تیجی همی پاره نفته او هنر دکرنا نفته که نفته بیا در و یعنی هم بجین صادرات غیر نفتی هما بیا در و دانیا صبحه که بو من قیاس که الوره هما ببا حکم وکو ملت ما بلاوی تحکم آیا تو چت فروشی در و يعني ام چت فروشينا دربا بلا تقييمك بيتكرن تو باي چند تشتيت فروشيا دربا وخلقك چند فروشتته باكو هريما كولساني الفين خلل ديار بتو تاثير الميزان مدفوعاتها كتو تاثير الميزان التجاري كتو ما بين الصادرات وواردات توي ولاتي وبردام دي كورتينان چي بيت ناف دي ميزانيه ده هواكو حتى نو كتشي بويو وبردام مجيف ديار ده اگر ساکنه جورت نقم کرنا بازاری چنا ایک پر کرن و نقم کرنا اشنشکه که و اوت بجنه یا فجایی یا طارئ چون که هنده جاره هما مفاجه دینده کسی چی بیتو هنده نوعیت کلوپالا دینه بازاری اوجی طبعا او حالت ایکو کمپانیات خاصن خوش کالا و شما که خو خلاص بکن نخواست من دومایا ورزی و فروشتن وان بازاری نیفدالتی دا بهایت ارزان دم موسم واب دومایی بیت طبعا اف داشت کندن که ماسن دی چه بیت و اف کالا و شما که همی بهایت و دهنه خار دی محاله کن شینا کو همی ضرر کن و المخزن دا ببینید و بیتا کلکبونک چه بیت نافوان المخزن دا هما دی بشن اما بوما پاره که نیویش بزورید هر باشه طبعا خساره نینه و تریا خوی فروتی او بر همی مایش یک ربعوی پارهشی فروشن ربعوی بهای برینو کپت فروت خساره نینه لو را وی رنگی دی بازاری تا پر کد و ناهلی برهمه تاین اجتماعی گشیب کرد. دیسا جوره دوی اوجی پرکرون و نقم کرنا نب انقصد یعنی غیر متعمد هم بجنه نه یا متعمده نه یا انقصده اف جوره طبعا پیداد بید دمه تیچونت برامینان کن بن وکو کرست خاف یان دم دولت هاوردکار او مستورد راد بید بکم کرنا باج و رسوماتا هر وکو طبعا عراق افشته بو يعني بردام هكا ساكي باجو رسومات السركالا شمكا براسي قالت ارزانا الخالد ماي السنوري اجبر فيك جدي برف كيم برهمي بياني وقت داخلي ولاتي بيتو سعر وباجكا كيما سر دي برف كي قالك ارزان دي تفروتن ناف خودا ولاتي وافش طبعا دي كاريجري البرهمي تاين اجتماعي كات اوجي اگر تهبيت اوجي اگر تبرهم هبيت يعني ولو ما تشي برهمنين يعني تو دي فيك قالو شمكي بياني دي چا مقارنه كي قال برهمي بياني بديتنا من طبعا وكو تصورك ابوي اكر ولاتك دفتن شنغستو مكمت ابوي دامازين دفتن حدك بو في ديار ديا اغراق تجاري دانت او افريكا بابت ما يفي خلكيه في رنجي طبعا دي شيتن كو تاثير البازاري كت يا سي وكو بجني بركرنو نقم كرنا بشجيري كري او مدعوم يعني الدولة بشتواني كت
طبعا هندك جرا بازار ديتا بركرن شمك وكالا توردا كريا في المستورد ينكو شلاي ولاتك مصادر و هنا پشتوانی کرن وكو كيم كرنا تيچونا و لبولين جباج و رسوماتا هر وكو افريقيا تركيا بارك او تشتي كومبانيات التركي داخلي ريما كورسان كان حكمتهم قال پشتوانی ليت كات باجير شي ليوال ناگريد و پشتوانيا مادي شي ليت كات بيجن بس برهمي ناف تركيا دا ببنه دروا فروشن دروي ولاتي بس پاري بوما بينن داخلي ولاتي بكن ام دي پشتوانيا هوا كاين بهمي رنگا افريقيا ويغو تركيا يا في سياسه روات باتت قال كومبانيات تخو ابي تشتفرت كان هريما كورساني وعراقي جبر في كد بجني اغراقك بشكيري كري يا مدعوم يا پشتوانی كريا يعني يا رخص يعني سياسات بهاتنا دارشتن يعني دولت بهمي قوات خوي پشتوانی كد بوي چنده دا ابر هم نافقودا ولاتي دركويد وبيته هو كارك وانه باربو وي ولاتي بزفر نفا وكو عمله صعبه وكو باركي ام بجني بقيمه عمله صعبه يا تشاري طبعا او بجني اغراق التكتيكي اغراق التكتيكي واكو امشي بجنين برامينا راد بن بكيم كرنا بهاي وبرامينا بياني ساخلتا قرب كابري كرنا بدزفتيني سر كيستي برامينا ديتر اوه طبعا يا تكتيكيا وكو ام جلا جراد بيني كومبانيا كان معين درابط بشبكه التكتيكي برهمك مازن انتاج كت وبرهمين في سبيل ويشانديكو البازار كي بياني دا فروشيت هر وكو تركيا انتاج كي وكو مستثمر تركي وكو منتج تركي دي محالكت وكو شبكه تكتيكي في بازار في وان كالا شمكا في بضاعه بينت الهرم كورساني فروشيت بو ويشاند دا نهلت المنافس بيدا بنو يت محلي ونهلت انتاج محلي جشيب كتن ابد بجنبي او طبعا الفيرسي مرجتين بو پیدا بونا دیارده پرکرن و نقم کرنا بازار ترمه بکالا و شمک البیانی يت ارزان اود بجنه دیارده اغراق اقتصادی یا تجاری ایک اگر بهای کالا و شمک تناردکری کمتر بنجباه فرودنه چونکه اگر بهای به کمتر بی طبعا اوره دی اغراق اقتصادی پیدا بید اود بجنه دیارده پرکرنه انکو فتصاندنا بازاری بکالا و شمک البیانی خالا دوی بگمان هکر هبونا زيانا ببيشاسازي نافخوي الولات هوردكر مستورد طبعا هكر اف كومبانيات بياني شان ضرر وزيانا بجينا صناعات التين محلي بيقومان وي حالة يجي امشين بيجين اغراق اقتصادية تجاري بيدال بيت كو حالة دوية يعني وقت الصناعات التو بروجيت ومشاريع ما ادنا في ولاتي دا نشر منافسة انتاجي محلي بكن ايه بياني بكن بيقومان افا خوب خوري خوش كرنكا كو توي درفت فت كي بو كومبانيات بياني كو بين بازار احتلال كان وبازار بخقور كان واحتكار كان بوي چند داتو نشيت دا تجارة گشيب كي حالت سي كو حالت مرجد پیدا بونا ديارده نقوم كرن و پركرنا بازاري او ديارده طبعا وقت ام بجنه هبونا پیوندی دنا برا هاورديان و هبونا زيانا لسر برهمي نافخوي وقت علاقه هبي دنا برا تشتي استيراد كري هي مستورد و هبونا ضرر وزيانا سر برهمي نافخوي انكو امشين بيجين برهمي محلي اوجي طبعا وي حالات يجي وكو مرجكه بو پیدا بونا في چنده اگر برفري ساكنه بشوكي عملي ساكنه اگر پیدا بونا ديارده پركرن و نقوم كرنا بازار تريما كورساني بكالا و شمكين بياني ويلي طبعا دي چن اگر ديار كين يا ايكي اگر ركابري كرنيه بارمانجا دير خصنا كومبانيات ركابر يد متنافس يد محلي جبازاري بكم كرنا بهايت كالا و شمكا يعني ويلي طبعا اگر ايكش اگر پیدا بونا دیارده نقوم کرنا بازاری او جد بجنه اگریت رکابری کرنه يعني يتنافسي انكو ميزات التنافسي نافي ولاتي دا يعني بهون دا يكون هو دا چم كومبانيات المنافس ناف اقتصاد محلي دا ونافي ولاتي دا پیدا نبن بوي چند دا هردم ببيتا ديفالانگ بو ابوريا وي ولاتي دي محاولة كان كونه تشتيب ببهايا كي ارزان فروش نوي ولاتي و سيكا ودي بركن بكالا شمكت خو ماركت خو او ماركت مثلا جلو برجن ان الكترونيات ان كلوبلت خارنينا يان هر تشتكي هبيت دي ولي كان كنتونشي تجارة انتاج بكي يعني بونمونا كلوبل خارني تركيا او كتل بازار المدبيني دي بلف كي قوديا معجينة طماطي دي بيني كمتر 2000 تتفروتن
الدم كده كتو معملك آوا كيل ورد 2000 بوتنا صرفت وكو إنتاج محلي لورا في حالتي دا خلقك نچاره دي چيت برهمي بياني كريد برهمي تين افخوينا كريد بعد طبعا دولت دويتن پشتوانيه لبكت دي چاو پشتوانيه پروژه و معملت خوي نافخويي كين بوي چندي پشتواني چيا يعني تو دعمه بده باجتوا كيم كي هاريكاري بده كاره بودامين كي سيك بودامين كي ولی بكي كو برهمي تين نافخوي بتفروتن نهلي برهمي بياني ارزان بترسيكات دا والدمه كده تبرهمي خوي نافخوي هي اذا ولید طبعا دي شو خلقك برهمي تينو خوي كريا كد برخ كي برهمي بياني ارزان ترى اوش طبعا هيكش صار وخطت ركابري كرنيل بازاري دا اگر دوی درزبونا ركابري طبعا او جي اگر ببازارگري انكو تسويقيه بارمانجا چونا نا بازاري وكارتكرن صرفتار و روشت و سلوكات مستهلكي وبكاربري وكنترول كرن بسر بازار برهمي دا او جي طبعا اگر تسويقين بجني اگر بازارگري او جي بهونده اكوينه هو دي چاوا چيت منافسه كده دي چاوا ولي كيكوينه هو تأثير بريكا كارينانا ريكلامي و دعايتي و آگداريا دي چاوا ولي كيكو غسل دماغك انكو ششتنا مجيبو چيكي بو مستهلكي ولي كيكو دايما بيتا جريدان ابكالاو شمكيت بياني با اوت بجنوي سالو خطت بازارگريه ياسيه خوشكو براين هجا او جي اگرت آبوری کمالاتینا اپریا پنابرنا حکمتا بو پرکرنا بازاری بکالا برهمکی دیار کری يكو بكاربر نشيان بكرنجا اگر بهايت ويد بلن قال جار طبعا حكمت وان ولا طب خو بشتوانيل كان كو اغراق اقتصادي هبيد اغراق تجاري هبيد نام بازاري دا يعني بونو منبلين وكذا برف كي هندك جودت قالوا شمك ويتين سعر ويا جرانا خلق نشد بكريد حكمت درابن باج و رسومات السركيم كان بوی چند داب ارزانی بگیتا نابازاری دا داخل یک بکرید. اول جنده جاره حکمت خوب خوبه سیاست روال بد. اول هر وکو عراقی و هرما کوستانی کری. ولو عراق و حکمت هرما کوستانی نخدانه چه برهمانه حتی تو شی بجی نو اوان او سیاست ها پیاده کری. یعنی منچاری و یعنی برای سیاست چوین. بونده یک اگر خلقه کی برینو که پیشنهاد بو یعنی وان کالا شما کاب کرید کو برینو که البازاری دهی. لورا وقت رسومات کم که ضریبه کم که تو هاریکاریا مجالي ود كد بو تجارته اكيد طبعا السعرك ارزان جايتا سي كده بو چند ده عالمك بكريد بس اول نحلا اول نتشاره سريك منطقيه اوش نتشاريه طبعا يعني نسبت هرما كوستان العراق ايش نتشاريه تشبرهمي نو نشن تشبكن اجبروي كي نشن ريكي جيل البرهمي بياني بقرن هذا السبب الرئيسي كو مدفيا دياركن السبب الشاري بجني اجر سياسي اجر طبعا من بلينو كاش قوت سبب السراكية كو الديار ديا نقوم كرنو بركنا بازاري تتريفا برن اقريوي سياسية يعني همي بونده داتو نبيا خدان آبوريا كامكم نبيا خدان بنيا تحتي وشيرخانة كآبوريا مكم نبيا خدان بروجة ومشاريع خدان معمل وكارجة خدان برهمك النافخوي يمحلية خمالي ده همي قوي تو وكو بيجن ديلي دسوابي همي قوي تو بر دسوابي همي قوي محتاج جوابي استشتي بشي حتى لقيت اشتي مازن اوش طبعا اقريت خويت سياسينا واحتمالا طبعا جلك ولات اوه پیادت کن بهنده دا دجات یا آبوریت کدوب کن اگر پنجه او جی اگر استراتیجی نه او جی ویران کرنا کرتن پیشا سازی و کشتوکالی بازگانی الدمک که دریش خواهن دا يعني طبعا هذا يا نقطة فيتن سر جلك راوس حقيقة يعني ديبوتشي وليكت يعني تشتنت ارزام جيت اسي كده طبعا هدفي وافيا داش ناحية كستوكالي تنشي بيشكوي ناحية بيشا سازي نشي بيشكوي ناحية تجاري نشي بيشكفتنا بدس وبيني يعني دي تجريدت وكولاتا يتجريدت بهمي سيكتريتا دي تجريدت ودول دقت كتو بردوام ديلو اخسير بيت بردرسي برهمي بياني وتشوا او بخازن دي وصا يعني سردري قالتا كان تشوا تو بخازي دي وصا يعني تشوا او بخازن دي وصا سردري قال ما كان ناهلن تو بياخدان برهمكي زراعي ناهلن تو بياخدان مشروع خدان بروجي صناعي وناهلن بنية تحتي تشبيت وبكواليتي خراب دي تشيدانتا دولتا كانت كان هما دخنت ناف چارچوبه كده بازنا كده هر وكو تو بخيان ناف زندانه كده فرنگی ولاتا تخنت ناف زندانه دا بل زندانت وكري نه زندانت گرتي اوه اكو اف ديار ديا طبعا هجر استراتيجينا كو افريكا از خطوه باري دما ولاتك وكو تركيا ولاتك وكو ايران ولات الدورو بريما طيبتي ايران وتركيا طبعا اوه ولات دشمنن
بلا جيران ما بنا من دجمنه دجمن چجا چاوری نکه که اینه دعما تبکه تو همین مجالاتا او سیاست استراتیجی و اگر تکنیکی و یا استراتیجی که ترکیه و ایران بکارتینن هدف وان استراتیجیه به هنده که تو پشتی 20 سال دی 30 سال دی هر اخسیر بی بردسته واش لای آبولی و هر ببیاد دیولان که آبولیه که تبعی تبید ابگریدای آبولیت و نهلان و بنبرکنا دیارده یا پرکرن و نقم کرنا بازاری طبعا نافره کفتنا بنبرکنا و دیارده دا رخرا و بازرگان یا جهانی دا البرگا 6 هات یا برشراندن طبعا يعني هات یا آزراندن اوجی البرگا 6 دا رکفتن نیف دولتی دا هیچ که حتی نو که عراق نبویا خدان برهم و نبویا اندامت نافه رخرا و جهانی دا اجبروی که طبعا نه عراق بگیریه پید کرد نه هریما کلستان جی يعني آگداری وان تطورات یا سر آسي دنیای و که چه چهل بیدو که چه واتو دی شی برهمی خو حمایت کی لورا بحقیقت يعني لكن ساكنة هوال ما بينا بيش اكل ساكنة طبعا الناف فيري كفتني دا یا بنبرکرنا و دیارده کشلای رخرا بازرگانی جهانی و البرگا 6 دهات یا بشراندن بیشید گرانتی کرنید بابتیانه اوشی کمال کارنمایی پیرابونانید کولاتت اندام پیگیریه پیدکن بو ریبونویا وان سیاست پرکرن و اغراق اقتصادی یا کفشوکی نروال برانبر ولاتت هندک ولات ابکارتینن اوه اجراعات بابتینه والديف ده طبعا اجراءات امشين بيجين الاجراءات بكمشين بيجين مجموعه كا بيرابونا نه اوجي سپاندنا بنمایت رکفتنه دوید بذکرن پیگیری کردن به بنمایت هفگون جاندنه و کو تناسب دنا برا پرکرن و نقم کردن بازاری و رژه باجه و هبونا هفگون جاندنه دنا برا یاسا و سیستم ولاتان گل بنمایت پیشکونه اوه همی طبعا چیتاوی چارچوبه دا کو بردام دویتن ام برچاور بگیرین و کو دیارده یا پرکرن و نقم کردن بازاری خوش كبرين جاب چنده ام دهنا داويا خلقا و هفتي برنامه خو طبعا خلقا بيدا ام ده و خلقي تمام كين و دي ديار كين كارتكنت نيجاتيف يد نريني سر آبوريا عراقي و هرما كردستان چه بوينه اش انجام سپاندنا سياستا ديارده اغراق اقتصادي و نقم كرن و فتساندنا بازاري بشمكن بياني ام ده حوال دين آثار تويت اقتصادي انكو كاريگري تويت آبوري ديار كين و دا بزن که حجم و قبار زیانا کودگاه تا آبوریا وی ولاتی دا چنده بشوکی آبوری ام ده شروع وکنه کی بکن و وی چنده ام ده خلق بدومایی کنین تا خلق بید و تمام کرنا وی بابتی هر شاد و بختور بن